السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار۔ لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم۔ أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم۔ ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام۔ انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنى يؤفكون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہنازیں مات ءُ گہار۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ بعثت ہم یہود ءِ تہا بوت۔ مذہبی جہت ءَ، نسلی جہت ءَ تمامیناں یہودیت۔ بلے وقتی کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام مبعوث بوت ءُ اللہ رب العزت ءَ آرا نوکیں شریعت ءُ دینے دات، چہ ہما نسل ءَ، چہ ہما قوم ءَ نصرانی مذہب ءِ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ شریعت ءِ بنگیج بوت۔ ءُ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ تخلیق اللہ ءِ مرضی ءِ مطابق ءُ اللہ ءِ حکم ءِ مطابق ءُ پہ اللہ ءِ دستور ءَ بوت۔ آئی جند، آئی وتی جند ءِ حیثیت ہمائیں کہ چہ وتی مادر محترمہ ءِ وجود ءَ کہ پہ دنیا ءَ آہت، مردمانی دیما آئی اولی خبر ہمش ات کہ انی عبد اللہ، من اللہ ءِ بندہ اوں، اللہ ءِ غلام اوں۔ نہ گوشتی من خدا اوں، نہ خدا ءِ چک ءُ اولاد۔ ہبری کہ کرت، ہبری اولی خبر ہمش ات، انی عبد اللہ، من اللہ ءِ بندہ ءُ غلام اوں۔ رندیاں چے گوشت؟ چہ یہود، تا نصرانی، تا اے دگہ آ دگہ ہر کس ءَ چے گوشت؟ فرمان کن، لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم۔ ہر کس ءَ کہ اے خیال داشتت ءُ اے مارشت ءُ عقیدہ اش وتی دلانی تہا رودینتت کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ جند، إن الله هو المسيح، اللہ وَ ہمے مسیح ءِ جند۔ ءُ حالانکہ اے حالت ءِ تہا آ اے ہبر ءَ گوشگا اتنت کہ وقال المسيح يا بني إسرائيل، سیدنا مسیح علیہ الصلوۃ والسلام ہمے قوم ءَ را کہ گوشگا اتنت کہ مسیح اللہ ءِ جندیں، آ ہمے قوم ءَ را گوشگا ات کہ اعبدوا الله ربي وربكم، بندگی ءُ عبادت ءَ بکنت اللہ ءِ کہ اللہ انت منی ءُ شما تمامینانی پروردگار ءُ پہازوک ءُ جلوک ءُ داروک۔ ءُ آیانا گوشتی، حقیقت اش انت کہ من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار۔ حقیقتیں خبر اش انت، کسے کہ گوں اللہ ءَ دگہ کسے ءَ را شریدار بلیکیت ءُ قرار بدنت، اللہ ءِ ذات، آئی صفات، آئی اختیارات، آ چیزے کہ خاص پہ اللہ ءَ آں، آ کمال ءُ صفتے کہ اللہ ءِ وتی آں، مخلوق ءَ را گوں اللہ ءَ ہاڑ ءُ شریدار کنگ ءِ بابت ءَ فرمان کن، فقد حرم الله عليه الجنة، اے پیمیں مردمانی سرا جنت حرام، جنت حرام، جہنم حلال، جہنم لازمی۔ جنت کہ حرام گڑا مأواه النار، گڑا اشانی ہنکین، اشانی بنجالگی، اشانی جاگہ و ٹکانہ دوزخ، جہنم۔ وما للظالمین من انصار، و اے ظالمانا کسی نبیت کہ آیانی دستا بگیرت، آیانی کارا بیت۔ وما للظالمین من انصار۔ اے یک۔ پدا ہمے مردماں کہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہی ءَ پہ وتی منا بیرکش چست کرت و آئی ہمراہ بوتاں۔ ایشاں کفر و شرک ءِ رنگ و ڈنگ دگہ پیم بدل کت۔ ایشاں سیدنا عیسیٰ علیہ السلام و آئی بی بی ئیں مادر محترمہ، ایشاں گوں اللہ رب العزت ءَ ہور کرت و اے سئیناں کرت خدا۔ فرمان کہ اے ہم کفر۔ لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة۔ کہ آ مردماں ہم کفر کرت گوں وتی اے ہبرا کہ آ گوشگا اتاں، اللہ چہ سئیناں سیومی ایں، یعنی آ دگہ دوئیں ہم نعوذ باللہ معبود ایں۔ ادا ہم واو حالت بیان کنو۔ وما من إله إلا إله واحد۔ حالانکہ حقیقت اگر بچارے، دگہ معبودی و دگہ الہی و دگہ خدائی بغیر اللہ جندا و نی۔ وقتی کہ ہنچی چیزے نیست، تو دگہ یک بے وسی بزگی ارا چست کنے برے آ جاہ سرا نندارینے، آ منی گڑا۔ گڑا آئی حکم ہمیش، فقد حرم الله عليه الجنة۔ کسی کہ اے پیمیں بلاہیں لنکہ گٹا ایر برگے جہد کن، گٹے گی، آئی واسطہ جنت حرام ہے۔ وما من إله إلا إله واحد۔ حقیقت اش انت کہ نیست معبودی، عبادت کرزوکیں ذاتی بید اللہ جندا، علاوہ چہ اللہ جندا کسی نیست، اصلا وجودی نیست۔ یعنی کہ بوتا اللہ پاک آئی خدائی پچ گپتا۔ نہ، انچی چیزے نہ بوتا، نہ ہست و نہ بیت آئندہ یا ہچ بر۔ وما من إله إلا إله واحد، بغیر یکیں اللہ جند ذاتا دگہ معبود نیست۔ وإن لم ينتهوا عما يقولون، چہ کہ اب پیسری آیتانی تہا جاگہ جاگہ ما شما دی کہ یہود و نصرانیانی دوئینانی سیاہیں کرد و سیاہیں روچ و سیاہیں آیانی دل پیش دارگ بوتنت و گیشتر یہودانی۔ ادا نصرانیان ہم پیٹینگ گوشگ بوت۔ لقد كفر الذين قالوا۔ سیدنا مسیح علیہ السلام بابت ہر کسی بگوشیت کہ ان اللہ هو المسیح ابن مریم لقد کفر، اشی ہم کفر اختیار۔ ولقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاثة۔ و اگر یکے اے ہم بگوشیت کہ اللہ چہ ہما سئینا سیمی، آئی ہم کفر راہ زرتا۔ وإن لم ينتهوا عما يقولون۔ بیہار، تنبیہ، وارننگ۔ وإن لم ينتهوا، وإن لم ينتهوا عما يقولون، اگر دست چست مہ کنن چہ ہما کارے کہ کنگا ہے، اگر بر مہ ترن چہ ہما راہی کہ روگا ہے، اگر یلہ مہ کنن ہما دعوائی کہ کنگا انتی، ليمسن الذين كفروا منهم عذاب أليم۔ گڑا گیفت آیانا، آیانی سرا کیت و اوشتیت و آیانا گرفتار کنت و وتی بند تہش کنت۔ یک عذابے درد دیوکیں، چین دردناکیں عذابے کہ آئی درد ہچبر خلاص نہ بی، نہ دنیا یا نہ آخرت۔ و عذاب اے پیمیں جاہاں دنیا و آخرت عذاب۔ و دنیا ءِ تہا اللہ رب العزت ءَ آیانا، آیانی ہمے عقیدہ یعنی بنیاد ءِ سرا اے پیم گپت کہ اے بلاہیں رومی سلطنت کہ عیسائیت ءِ بنیاد ءَ، گوں وتی کش و گورے ایدگہ ہما عربیں قوم و قبیلہ یاں کہ عیسائیت ءِ منوگر ات۔ اشانی ہم انجام و عاقبت ہمے بو کہ ہمے صحابہ کرامانی دستا، ہمے مسلمانانی دستا، ہمے عربانی دستا کہ آیانی خیالا اے وہ ہچ نہ، ہمشانی دستا گوں کمکین و کسانکین لشکراں اللہ رب العزت آیانی اے تمامیں نظام و اے تمامیں قانون بادشاہی پتایاں کرت و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خادمانی دستا دات۔ پتایاں کرت و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خادمانی دیما دور دات کہ بزورت اے شما و اے رو وت وتی سلطنتا، وت وتی خزانہ یا، وت وتی مال و جائیدادا، تمامیں چیز۔ و اے خبر پدر کنوک انت او منی عزیزاں، اے حقیقت ہے کہ توحید باری تعالی، اللہ رب العزت وحدانیت کلہ و پیغام تمامیں نبیانی یکیں آواز بوتا کہ ہر دورے ہر رسولے کہ اہتا، آئی اولی خبر ہمے بوتا کہ لا الہ الا اللہ، بید اللہ نیست کسی کہ آ معبودی ببیت و عبادتی بکرزیت۔ پدا ہمے سلسلہ اہتا و گوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامل بوتا، مکمل بوتا، تمام و سرجم بوتا۔ نہ نوں کمی گنجائش ہست، نہ گیشی گنجائش ہست۔ کلمہ، کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہمے کلمہ سیدنا عیسیٰ و موسیٰ و تمام انبیاء علیہم الصلوۃ والسلام کلمہ ایں۔ گوں ہمے دانکاں مشمے دیوان مرچی آسر بوت و پشکپتگیں آیتاں انشاءاللہ دیمے درس تہا جاہ دیں۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ منی و شمے دنیا و آخرت خیر سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔